أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ده سورة نور سورة التغابن ده مدني سورة نصر تعلق له ده نازل دور باعتبار سرا ده سورة نمبر 108 اور نازل شوه ده پس ده سورة تحریم اور ده ترتیب باعتبار سرا ده سورة نمبر 64 ده چی منگوار تا پختو کی سلوش بیتنوی پس دا سورة المنافقون وجہ تسمیہ آیات نمبر 9 کی ذکر دا نداغی پا مناسبت سرا دا سورة نامی کے خدا سورة التغابن او دی کوئی تسمیہ دا کل و اسم دا یو جس سرا ما قبل سورة سرا پگنو طریقو ربطو ندی پاگئی کی یو ربط دادے چی ما قبل سورتنو کی مسئلہ دا قتال اور دا انفاق ذکر کولا نو اس پدی صورت کی ہوئی چی دا دوارا مسئلی دا پارا دا اشاعت دا توحید دی و دا دی دا ولینا ورپسی دا صورت راوڑ دویم وجہ دادا مخ کی صورت کی رد و منافقین و باندے نوز پدی صورت کی رد کی منکرین و دا قیامت باندے نوزکہ ورپسی دا صورت راوڑ دریم وجہ دادا چی مخ کی صورت کی زورن و منافقین ہوتا پا اطاعت نکولو دا پیغمبر صلی اللہ علیہ وسلم باندے نوز پدی صورت کی ترغیب ورقی اطاعت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دغشانتی سلورم ربط دادے چی مخ کی صورت کی مسئلہ دا توحید بیان کا اختصار سارا نوز پدی صورت کی مسئلہ دا توحید تفصیلاً بیانی سر دا ادلہ نو دا دید وجنا ورپسیدہ صورت راوڑ پیزم وجہ دادا چی مخ کی صورت کی تاسویلو یا ایوہ الذین آمنوا لا تلہیکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ نو اس پدی صورت کی پدی باندی مزید وضاحت کی او مزید تفصیل کی چی دا سکر دغا اولاستانا دی دا استالا پارا فتنون دا انما اموالکم و اولادکم فتنہ فتدید وجنا ورپسی صورت تغابن راوڑ نور ہم بلا شربتو نبی خدا پیزا کافی دعوت صورت مقاصد اربعہ نمبر 1 اثبات دا توحید نمبر 2 صداقت دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نمبر 3 صداقت الکتاب اور نمبر 4 ایمان بالآخرت دیتا ہوئی مقاصد اربعہ اور دغا مقاصد اربعہ دا صورت دعوت تقسیم دا صورت پر دو بابوں اول باب لس آیتنا دی اور دین باب دا 11 تر آخرہ پورے دی یعنی 18 پورے دا تقسیم دی
خلاصه د سورۃ سره اولنی حصہ یا اولنی باب یا اولنی رکوع پدې کې بیان د مقاصد اربعه اثبات د توحید دغه شانتي اثبات د رسالت د جناب نبی کریم صلی الله علیه وسلم اور صداقت الکتاب اور ایمان بالآخرت اور آخرین حصہ کی یا آخرین باب کی یا آخرین رکوع کی ترغیب ورکی انفاق طرف تا اور ترغیب ورکی اطاعت نبی کریم صلی اللہ علیہ وسلم طرف تا امتیازات دا صورت چکر صورت وہ مخبل بتاتا معلوم شی چدا صورت ممتاز دے اے پدی خبر باندے چی پدی کی اثبات دا قیامت پا قسم شوے دے بلا وربی اور یقیناً قرآن کریم کی اثبات دا قیامت اکثر چکل اگر پا امثلہ ہوگی خلو پیزا صورتون داسی دی چی پاگئی کی اثبات دا قسم اثبات دا قیامت پا قسم کرے دی اور پا آگا پیزا صورتون دیو صورت داو دی دا صورت پا دیو ممتاز دی دغه شانتی دا صورت ممتاز دی دا قیامت پر نور کی دا یونون پا ذکر باندی چی تغابر اور دا ذکروں گوری نو نور ہوما امتیازات لگاتے نو اول مسئلہ دا توحید بیانی اور پاکی عدلہ پیش کی نو قرآن کریم ہوئی بسم اللہ الرحمن الرحیم یسبح للہ پاکوال بیانے للآئی خاص اللہ ما آغا مخلوق فی السماوات چپ برا اسمانونو کی دی وما او آغا مخلوق چکتا پسمکو کی دی بلا چکم مخلوق دی اغم اللہ لا اے پاکی بیانی کتا چکم مخلوق دے پسمکا اغم اللہ لا پاکی بیانی لہو الملک خاص دے اللہ لرا اختیار دے اختیار منصوب دے اللہ وَلَهُ الْحَمْدُ او خاص دے اللہ لرا صفتنا دا خدای توبی صفتنا دا خدای توبی دا صرف اللہ لدی ولی وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ او دا اللہ پہری اوشی باندی قدرت والا دے هُوَ الَّذِي دا اللہ آغا ذاتے خَلَقَكُمْ چی پیدا کری ایتاسو فَمِنْكُمْ كَافِرٌ پس باز ایتاسو کی کفر ان کی وَمِنْكُمْ مُؤْمِنٌ او باز ایتاسو کی ایماندارا چیدہ مانا کئی جبریہ را پاس ایمان خون دخ کرو مغول سو ہے مخون دخل چی انسان مجبوری محض دادا سے اختیار نیشتا یو سڑے چی کافر پیدا شوئے دے واللہ وور دبیا ولی غرزی او دا آیات کو زمون تائید کے من پا کلارا کے نمان ساسو تائید کے اسیستا سو تائید کے اے زمان اساتذو چکم انداز وغا اپنا هو الذي خلقكم دا دلیل توحید اے پدی باندے کلام ختم شو صحیح جی هو الذي خلقكم دا اللہ آغا ذاتے چی پیدا کری ایتاسو ستاسو خالق اللہ دے بس وَمِنْكُمْ مستقل کلام دے او پدی کی تقسیم دخل کو دے پدی کی تقسیم دچا دے دخل کو نمانوں کا وَمِنْكُمْ پستاسو کی بعض کفر وَمِنْكُمْ مُؤْمِنَ او بعض اتاسو کی اکرو ایمان فَمِنْكُمْ پستاسو کی اے بعض کفر
کافر شول ومنکم مؤمن او بعض تاسو کې اے ایماندار نو دا مستقل کلام دی دا مخکنی سره تعلق نشته صحیح ده جواب دی مندانه او چیر نه دی خو خوندور نه دیم جواب مغول تقسیم دے وہ تقسیم تقدیری تے اشارہ ست اشارہ دا تقسیمی تقدیری تا نمانوں کا وَمِنْكُمْ كَافِرَ بعضی تاسنا مقدر ای فعلم دا اللہ کی فتقدیر سرا کافر وَمِنْكُمْ او بعضی تاسنا مقدر ای فعلم دا اللہ کی فتقدیر سرا مومنان سیدہ دام جواب دے خزیمہ زما چکم زان لخواب دے اے آغا مانا واورا فمنکم بعض استاسونا کافر کافر شول فکسب دا کفر سرا ومنکم او بعض استاسونا ایماندار شول فکسب دا ایمان سرا او کسب دا فیل دا عبد خبر ختم شو دیکھ استاد کم دینا تائید راگے ہویا دا زمن تائید دے دا زمن تائید دے واللہ بما تعملون او اللہ فآغا تعملون چتاسوں کوئی بصیر لدن کے دے لدن کے یا دلیل خلق السماوات پیدا کردی اسمانونا والارض اوزمتی بالحق دپارا دا اخکار کولو دا حق دپارا دا سرگند ولو دا حق وذورا او صورتنا درکلی دی تاسوتا فآسن بس خیستہ کلی دی صورتنا استاسو وإلیہ المصیر او خاص دی اللہ تا واپسیدہ وإلیہ المصیر او خاص دی اللہ تا راتلا دی یا ساتھ یو حسن دی یو جمال بدی بارو کی فرق دا حسن اطلاق پا ظاہر و پا باطن بارو کی چی ظاہروں خیستہ دے او باطنوں خیستہ دے او دا جمال اطلاق چلے کنا دا صرف پا ظاہر کی پا باطن تا لیکن پختانوں کی خالی دا پا اسپید دے نور عمل تخت پکی دے تو دیتا جمال ہوئی سیدہ جی او حسن دا دی اطلاق پا دوارو باطن کی یو خبر خالی کوما بیابر کتاسو تو سوک داوئی چیارا کافر مخ کی کا مومن روستو کو داوئی وی پا آیات کی زورن دا کنم مخلوق تا دا دی پا وجہ باندی کافر مخ کی راوئی مقدمی کا او مومن روستو کو سیدہ جی کنی آیات دلا خبر پاتشی ہوا یعلم ما فی السماوات قوت پا آغا فی السماوات چی پا اسمانونو کی دی والارض اوزمکان کی دی ویعلم او پوئیگی ما پا آغا تسرونا چی پتوئی تاسو وما تعلنون او پا آغا چی سرگندوئی تاسو واللہ علیم بذات الصدور اللہ قوت پراز ظلموں دسینوں باندی کچری زمان اللہ رزرب پرازون نپوئی دی نو آغا خلق آغا زوانانا آغا نارینا آغا زنانا چکم پچب آباندی چالا گاندی ویل نشی غوختے نشی نو دا غویب آبیا چا اوریدا اللہ وی خبگے گم بندہ پچب نشی غوختے پچب سوال نشی کولے دزرن کول ستاکار دے جو لہد کول زما دا اللہ کار دے زنا خالی کو چولے بزنہ کو نسکائی دے ہوئی واللہ علیم بذات الصدور اللہ قوت پرازنو دسنو باندی علم یاتکم آیا ند اراغر تاسوتا نبا الذین خبر دا آغا کسانو کفرو چی کفر ہی کرے ہو
من قبل من قبل لفظی معنی آسان ده چې کوم شیخ القرآن د پنځمي وکولا الله دې خصادي فذوقوا پس اوسکای وبال امرهم انجام د کارونو اخبل پس اوسکای انجام د کارونو اخبل شیخ غلام حبیب صاحب رحمه الله الله دې په خبر رحمتونه وکړي هغه به هذا سراج المنیر په حواله سره معنا کولا ایسا معنا به کولا فذوقوا پس اغوی شکلو وبال امرهم اغه سزا دکار خپل په دنیا کې او دا معنا کولا فذوقوا پس اغوی شکلو اغه سزا دکار خپل په دنیا کې او په آخرت کې ولهم عذاب علیم او دیل عذاب دردناک ذالک بانه دا دید وجنا کانت چودی تاتیم چراغلی خودیتا رسول اندبی بالبینات فواضح دلائل سرا بالبینات فواضح معجزو سرا فقالوا پس ویل دی ابشر آیا بشر ہدایت را کئی منتا آیا بشر بندہ دیو منگا اس ہدایت ترا بلی امن بددمن امن بددمن اس ایج معمولو بنی ابشر مفرد یهدوننا جمع ولی مولدی کی ولی سر ابشر مفرد دے خو اسمی جنس سے گننے بختا نو چی اسمی جنس نو بدی کی جیسا خبر ہے چی یهدوننا جمع اسمی جنس خو زمین دوارو دا بکی ولی نو تبکی ولی لا سر خو گئے ولی نو ذکائی دے ولی وقالو وسویبی آیا بندہ ہدایت را کئی منگلا آیا بندہ بلی منگا ہدایت تا فتفرو پس کافر شو پس شو کافر خطیب سے مانا یا ساتھ تو گئی نا سراج المنیر والا فتفرو پس کافر شو بحاد القول بدی بینا سرا بهذا القول بديل ناصر ولي زکه چې دا وینا د تحقیر وا او د پیغمبر د تحقیر وینا دا کفر دی نو زکه وی فکفروا پس کافر شو بهذا القول بديل ناصر او تفسیر ابن کثیر او روح المانی والا اگر خیستہ معنی کئی اگر زمانہ کئی فقالو بسویدی آیا بندہ بلی منگا ہدایت تا فتفرو پس انکاری اکو دا رسالت دا بشرنا فکفرو پس انکاری اکو دا رسالت دا بشرنا وتولوا او مخوالوا معنی کا وزگورا واستغنى الله اسمان بقول الله بے پرواہی اختیار ہے وتولوا دا صفت دا مخلوق دا عارضی دے او واستغنى الله استغناء صفت دا اللہ دے او صفات دا اللہ قدیم دی او دی واستغنى الله عطف دی پچا باندی وتولوا باندی نوان بسکا سمک سر چیدی مخوارنو اللہ بے پروائی اکرا نا علماوی واستغنى الله دی استغناء مراد اگر استغناء دغنا دا چیرا حدوثی وسی دغوشوا نا دین مراد اظہار دا استغناء دی مراد دینا سکے اظہار حدوث دینا مراد نہ دے سیدہ چوات واللہ کدا مراد دے حدوث مراد دے واستغنى اللہ استغناء کدا مراد نہ بلکہ استغناء کی مراد اظہار دے مسلمان بکائے وتولوا مخالوا بی واستغنى اللہ اخکارت اللہ اخپل بے پرواہی
اخکارک اللہ اخبر بے پرواہی واللہ غنی حمید اللہ بے پروادی حمید سائل شویدی یا دیم امانا واللہ غنی اللہ بے حاجت دے چاہتے حاجت نشتا تھا زعم الذین گمان کئی آغا کسانا کفر چی کفریں کرے دے سب گمان کئی اللہ یبعثو چی ہرگز بدی پورتا نکریشی تکبرنونا کون پر مانا ویدہ دا بنیانو خبری دی اچھا لیدل اسوک باسی دل اسوک راغل ویتا خالی کا تلاش اپنا رتا تبار سپتا ہو رہے قل ورطویا زما محبوبا اعلانو کا زما حبیبا بلا بے شکا وربی زما دی پرب قسمی خام خابا پور تکریشی تکبرونونا او بیابا خام خام خبر ترکریشی تاسوتا بما عملتو وجزا دا آغا آمالو چی تاسو کوئی خبر بدلوں در پورے کی وَذَعَلِكَ دا پورتا کول تکبرونونا وَذَعَلِكَ دا خبر در کول عَلَى پا اللہ باندی یسیر آسان دی آسان بیاوی ایوز پیغمبر تابداری طرف تا داخل طرف تا اشارہ کی افا آمینو اور صداقت دا کتاب ہوں گے افا آمینو ایمان راوڑائی بالآئی پا توحید دا اللہ باندی او پا رسول دا اللہ باندی والنور وہ دین کی بسا گئے پا سورت نیسائی تو ہوتا ڈنڈا ہوئے منگوی مکال کا انرجی التدلون مراد پیغمبر دے اوگورا لگولی سورت نیسا آخری آیتون اوگورا سورت نیسا بالکل آخر دیکھا سورت نیسا بالکل آخر آیات نمبر 174 یا ایوہ الناس او خلقو تحقیق راغلد تاسونا دلیل من ربکم درب استاسونا وانزلنا اور رالگلد امگا الیکم تاسونا نور مبین مدینہ مراد پیغمبر دے غلچی پیغمبر ندے قرآن تے قرآن کی دنن نور ویلی دا گلے اور کدانی یا سورت مائدہ پر سیمہ ہو گورا آیات نمبر 15 ہو گورا آیت نمبر 15 یا اہل الکتاب او اہل کتاب قد جاءکم تحقیق راغلد تاسوتا رسول زمانگا یبین سرگندی تاسوتا دیر آغا چی تاسو پتوئی من الکتاب دا کتابنا ویابو او درگزر کئی عن کثیر دا دیرونا چی پکمکی نا دنیا فائدہ نا آخرت نو داغین آدر گزر کئی قد جاءکم تحقیق راغلد تاسوتا من اللہ دا طرف آدھا اللہ نا نورا روی نور راگئی موی واو تبجم گورا دا واو تفسیریہ دی دا دا مکنی جبلی وضاحت دی چی دا نور سدی ویو کتاب مبین پدیدیوں کر دینے اخشوے سورتی شورا ہو گورا سورتی شورا ہو گورا آیت نمبر 52 ہو گورا دا بدرے خوڑو بچی جاز کری کنا تو انشاءاللہ تو آخوا دیکھا نا کی انشاءاللہ آیت نمبر 52 ہو گورا وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ تَاتَ پتانوا چی سنگ بائی بیان دا کتاب والایمان او سنگ بائی بیان دا ایمان وَلَكِنْ جَعَلْنَاهُ نُورًا نورون شتر خدا غلیم دی ایک بدیدیوں کرا یخنی دادا صورت تغابن کی گورا ہے سیدہ جی ایخا گورا خوا افا آمینو باللہ
ए ورپسې ایمان راوړی په الله باندې او پر رسول د الله باندې ونور او پرنا باندې کم ارنا وی الذی اغرنا انزلنا چې نازل کړی د امنګا نو په ایمان وایا الله قران نازل کړی دی او کنا خبره ختمه ده والله بما تعملون او الله پاغا چې کوي تاسو خبير خبردار دی یوم یجمعکم کل چې جمع کی تاسو پرواز د قیامت ذالک یوم التغابن باندې مانک می داول د افسوس کا جمع داول د افسوس کا صحیح معنی کا ذالک یوم التغابن تغارز دا اخکار کول دا افسوس ددوی صحیح لگی دا معنی بکای خواه تغارز دا اخکار کول دا افسوس ددوی تغابن د قیامت په لګولو کې ونوم دي و من یؤمن بالله او چاچی ایمان راوړ بالله په توحید د الله باندې و یعمل صالحا او عمل وکونی موافق د شریعت د ځان نه ټنډي نه وي عمل صالح هغه چې تاسو شارع کوله کم کې انده په پتی ګوري ځان له په ډنډي نه وي یکفرانو لرب آکی ددانا سیئاتی بوجن عدد گناون عدد ویدخلو او داخل بکی دلرا جناتنا باغنوتا تجری چجاری ببی لاندی دولو داغینا نهرنا خالدین فیها ہمیشہ ببی پدی کی ہمیشہ ذالک الفوز العظیم دغا کامیابی لو یادا اللہ دی منتدہ نصیب کی والذین او آغا کسان کفروا چی کفر اکو وکذبوا بی آیاتنا او نسبت دروح اکو زمن آیتنو تا اولئیکا دغا کسان اصحاب النار خاوندان دا اوردی ملگری دا اوردی اصحاب النار جہنمیان دی خالدین فیہا ہمیشہ بھی پدی کے وبئس المصير او بزید دا واپس ہے بزید دا واپس ہے دا اولا حصہ او پدی کی بیان دا مقاصد ارباو ما اصاب من مصیبہ دا دیدنا دیما حصہ نو انشاءاللہ اللہ گناہ کری جمعی پاس